السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوزخ کے عذاب اور رسوائی سے بچاؤ کی دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من انصار۔ گناہوں سے معافی اور نیک انجام کی دعا۔ ربنا اننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار۔ صدق اللہ العظیم۔